خدا واسطي سنڌ کي سنڀاريو. توهان پنجاب وڃي ڏسو، پنجاب ۾ هنن جي حڪومت آهي ليڪن هتي توجه وڌيڪ آهي. سڌي ڳالهه مان ڪندم، اسان پنجاب وڃون ٿا، توهان به ضرور ويندا هوندؤ ڪاروبار جي حساب سان، اتي انهن جي جيڪي ڪم جو معيار آهي، ڪم اسان به ڪرايون ٿا ليڪن معيار جيڪو ڪم جو آهي اتي هتي اسان وٽ گهٽ آهي ايز ڪمپيئر ٽو پنجاب. سڌي ڳالهه آهي، توهان روڊز کي ڏسو، توهان بلڊنگس کي ڏسو. وجه ڇا آهي؟ اسان سي ايم صاحب کي وري رڪويسٽ ڪنداسين ڪي پليز توهان پنهنجي جيڪا ڊپارٽمينٽس جا منسٽرز آهن، هنن جا ڊپارٽمينٽ جيڪا انجنيئرز آهن، چيف انجنيئرز آهن، يا جيڪا به توهان جا ڊپارٽمينٽ ۾ ڊائريڪٽرز آهن، ڊپٽي ڊائريڪٽرز آهن، جنرل پنهنجو ڊي جيز آهن، هن کي ٿورو ڪيو ڪي سنڌ توهان جي آهي، ٻيو هتي ڪوئي به اچي ڪم نه ڪندو، سنڌ جا سنڌ ۾ ئي ڪم ڪندا، ليڪن ڪجهه احساس ڪري ڪم جي معيار کي بهتر ڪيو ته عوام جي لاء اها سهولت ڪم سي روڊ ٺهي ٿو ته 2 سالن کان 3 سالن کان پوء ختم ٿو ٿي وڃي، پيورس ٿين ٿا ته معيار نه آهن پيورن جا. هاڻي اهو ايم اين اي يا ايم پي اي ڪيس تاڻي مطلب اسان يا سينيٽر ڪيس تاڻي ڀڄنداسين انهي ڪمن جي لاء. اهو توهان انهي ڳالهين کي ميڊيا جي طرفون مهرباني ڪري ان کي اجاگر ڪيو اور ڊپارٽمينٽس کي توهان اهو چئي سگهو ٿا سوشل ميڊيا جي طرفون، اور جيڪا جنهن وٽ ڪم هلي ٿو توهان جو به فرض آهي ڪي توهان پنهنجي شيء جي مالڪي ڪيو، ڪم سي ڪم ان کي رسپانسبلٽي سان ڪم ڪرايو. اينڊ يوزر ته توهان ئي آهيو نه، ڳوٺ وارا ٿيا، شهر وارا ٿيا، گهٽي وارا ٿيا، اهو جيڪو استعمال ڪندو ان جو به فرض آهي ان ڳالهه کي اجاگر ڪري. سو اهي ڳالهيون آهن، بهتري اچي سگهي ٿي، سٺا ماڻهو به آهن، سٺا ڪم به ڪرن ٿا، اهڙي ڳالهه ناهي ڪي هر چيز ئي خراب آهي هتي، اور گورنمينٽ جي بلڪل 100% توجه آهي ان جي طرف، اهو ناهي ڪي گورنمينٽ جي توجه ناهي، ليڪن وڌيڪ اسان چاهيون ٿا ڪجهه اڃا ان جي مٿي بهتر ٿئي. اسان جا جيڪا پيپلز پارٽي جا عهديدار آهن هنن کي به اسان رڪويسٽ ڪنداسين ڪي وڌيڪ توجه ڏين پنهنجي شهر جي طرف، پنهنجي علائقي جي طرف، پنهنجي يونين ڪائونسل جي طرف. لوڪل گورنمينٽ سسٽم آ، هنن جي رسپانسبلٽي آهي ڪي يونين ڪائونسلز ۾، ميونسپالٽيز ۾، ڊسٽرڪٽ ۾ هنن جو فرض آ، اهو M N A M P A جو ڪم ناهي. فنڊز هنن کي ملن ٿا، اهو ذميوار آهن، اهو جواب ڏين. اهو توهان سوشل ميڊيا جو اور ووٽرن جو فرض پئي ٿو ڪي هنن کان وڃي اهي سوال ڪرن ڪي جيڪو توهان وٽ فنڊز اچي ٿو توهان ان جي باري ۾ ڪيئن خرچ ڪيو ٿا، ان جو طريقه ڪار ڇا آهي، ان جو عمل ڇا ٿئي ٿو، ان جو رزلٽ ڇا اچي ٿو. اهو عوام جو سوال هنن تي ٿئي ٿو، اهو اسان رسپانسبل ناهيون انهي ڳالهه جا. سو هي ڪجهه ڳالهيون هيون ڪرڻ جي لاء. باقي لا اينڊ آرڊر سچويشن آهي انهي کي اسان ايس ايس پي صاحب کي ڪافي گهمرا رڪويسٽ ڪيو آهي، هو به ڪوشش ڪري ٿو، ليڪن انهي ۾ اسان اهو ئي رڪويسٽ ڪنداسين ڪي هتي من پسند ايس ايچ اوز نه اچن، من پسند پوسٽنگز نه ڪرڻ کپي، هتي اسان کي پوليٽيڪلي انٽرفيئرنس نه ڪرڻ کپي. هتي جيڪو آهي ميرٽ تي ايس ايس پي صاحب، ڊي I جي صاحب، آئي جي صاحب هنن جو فرض آهي هو ئي ڪرن. انهي ۾ اگر اسان مداخلت ڪنداسين ته ظاهري ڳالهه آهي پوء ان جو رزلٽ جيڪو آهي توهان جي سامهون اچي ٿو. مان اهو سمجهان ٿو انهي کي اگر انهي طريقي سان هلون ته اسان جي ڊسٽرڪٽ ۾ بهتري اچي ويندي.